دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ منی دیما انت یک گیدی کسہ ءِ کہ ایشی ءِ درگیجوک انت بوہیر کلانچی۔ روچے روزگارے است ات بادشاہے۔ بادشاہ واجہ ہدا وت ات۔ بلے آ سرڈگاری بادشاہے ات۔ آئی ءَ جنکیں چکے است ات ءُ آئی ءِ پشپد ہمے یکیں جنک ات۔ آئی ءِ جنک رنگ ءُ دانگ ءَ بے درور ات۔ یک روچے گپ گپ ءَ پتا گوں وتی جنک ءَ گوشت کہ منی چک تو رستگ ءُ بالگ ئے۔ من دلمانگاں انچیں زاماتے بزیراں کہ ترا اژمن مہ سندیت ءُ دیر مہ بارت۔ جنک ءَ درائینت کہ باریں منی بہت گوں کیا جنت، بلے من زاناں ہرچی منی نصیب ءَ نبشتہ انت، ہما وڑ بیت۔ بادشاہ ءَ جنک ءِ گپ دل ءَ کت۔ آئی ءَ بادیئیں برازتکے است ات کہ چماں کور ات۔ وتی جنکے گوں ہمائی ءَ سانگ دات ءُ سانگ ءَ پد گوں جنک ءَ گوشتیت کہ تو گوں وتی مرد ءَ چہ منی شہر ءَ بلڈ ءُ برو ءُ من چاراں باریں تئی نصیب ترا چے دنت۔ ایدگہ روچ ءَ جنک ءَ گوں مرد ءَ لڈت۔ آ چہ شہر ءَ در اتک انت ءُ شپ جاہ ءُ روچ جاہ لڈان ءُ بوجان جی شاہ ءِ ولایت بیت۔ بیگاہ ءَ آہاناں ماں سیاہ جنگلے ءَ شپ ءَ گپت ءُ آہاں پہ شپ ءِ گوازینگ ءَ ہمے جنگل ءَ درچکے ءِ چیرا داشت۔ گوں تہاری ءِ مانشانگ ءَ سئے مرگ اتک ءُ ہمے درچک ءَ درنگ اش کت۔ یک مرگے ءَ گوشت، شپ مزن انت، کسہ ءَ بیار ات، داں شپ دیمترا بکنزیت۔ دومی ءَ گوشت کہ شپ ءَ گوش پر انت ءُ روچ ءَ چم۔ سیمی مرگ ءَ درائینت، من شپ ءِ سرا اے سیاہیں جنگل ءَ کئے است کہ مئے گپاں گوش داریت؟ مرگ وت مہ وت ءَ تران ءَ اتنت ءُ جنک بے توار ءَ گوش داران ات۔ یک مرگے ءَ گوشت، ہمے اے شاہ ءَ کہ من درنگ آں، اگاں ایشی ءِ تاکاں کورے ءِ چماں بمش ئے، آئی ءِ چم پچ بنت ءُ آ گندیت۔ دومی مرگ ءَ گوشت، ہمے شاہ ءَ کہ من درنگ آں، ایشی ءِ ٹال پہ ہرچ وڑیں نادراہی ءَ نہ رستگ انت۔ سیمی مرگ ءَ گوشت، ہمے لمب ءَ کہ منی درنگ جاہ انت، ہمیشی ءِ چیرا مزنیں مال ءُ مڈی یے کل انت۔ گوں سیمی مرگ ءِ گپاں سالونک ءَ چشت ءُ مرگاں بال کت۔ بامسار ءَ جنک پاد اتک ءُ یک شاہے ءِ تاکی شرتنت ءُ دومی شاہ ءِ ٹالی برت۔ تاکی وتی لوگ واجہ ءِ چماں مشتنت، آئی ءِ چم پچ بیتنت۔ ٹالی مرد ءِ بڈ ءَ جت، آئی ءَ اوپشارت ءُ پلگدیں ورنائے بیت۔ دوئیناں ٹیکم ءُ کونڈال کت ءُ زمین ءِ چیرا ہزانگ کونڈت ءُ در کت۔ ہزانگ ءِ دست گرگ ءَ رند آہاں چہ شہر ءَ استا ءُ بان بند آورتنت ءُ ہمے جنگل ءِ جاہمننداناں شریں بان ءُ لوگش بست ءُ دات۔ ءُ وتی گورا اڈیتنت ءُ پہ وتا انچیں بلوریں ماڑی بستش کہ دو چم ایر کن ءُ بچار۔ پدا ہمدا کشت ءُ کشارش کت۔ جنگل آباد ءُ گل ءُ گلزار بیت۔ چہ کش ءُ گوراں آدگہ مردم لڈت ءُ اتکنت ءُ ہمے جنگل شہر ءُ بازار بوت۔ یک روچے بادشاہ گوں وزیر ءُ لہتیں سپاہیگ ءَ سیل ءُ شکار ءَ در کپت۔ تران ءُ گردان آہانی سر ہمے بازار ءَ کپت۔ بادشاہ ءَ سیاہ جنگل آبادی ءَ دیست، آ گڑت کہ منی ملک ءَ اے وڑیں بازارے است ءُ ایشی ءِ بان ءُ ماڑیانی دیما منی شہر ءِ بان ءُ ماڑی بدجلوہ انت۔ چد ءُ پیسر نہ من اے شہر ءَ چوشیں ماڑی دیستگ، نہ اے شہر ءِ نام اشکتگ ءُ نہ کسے ءَ اے شہر ءِ بابت ءَ گوں من گپے جتگ۔ اے الم ءَ نوکیں شہرے۔ بادشاہ ءِ جنک چہ ماڑی ءِ ٹل ءَ ہمے سواراں چارگ ءَ ات۔ انچو کہ آ نزیک اتکنت، آئی ءِ چم بادشاہ ءَ کپتنت ءُ آئی ءَ کاردار ہکل کتنت کہ گشادی ءَ جلاں چیر گیجیت ءُ مردماں بنادینیت۔ کاردار ءَ رسگ ءَ جل چیر گیتکنت ءُ مردم اش نادینتنت ءُ آپ ءُ تام کتنت۔ جنک گوں دزگوہار ءَ شت ءُ مردمی تیار جوڑی کتنت۔ جنک ءَ سریگ پالوش کتگ ات، پمیشکا بادشاہ ءَ درست نہ کت، بزاں پجائی نہ آورت ءُ نہ زانتے کہ منی جند ءِ جنکے۔ آئی ءَ کاردار توار جت ءُ گوشتنت کہ اسپانی بار ءُ تنگ ءُ زیناں بگرت ءُ آپ ءُ کاہ ءُ کدیمش بکنت۔ کارداراں اسپ آپ ءُ کاہ ءُ کدیم کتنت۔ آئی ءَ پس ءُ کوش کتگ ات ءُ سبارگ ءِ چن ءُ لانچ ءَ ات۔ داں آئی ءِ لوگ واجہ ہوں اتک ءُ سر بیت۔ آ دیوان ءَ شت ءُ مردمی وش اتک کتنت، گوں آہاں گپ ءُ دیوانے کت، بلے یکے ءَ نزانت کہ اے مرد بادشاہ ءِ ہما کور ءُ بادی ئیں زامات انت۔ جنک ماڑی ءِ دریگ ءِ دیما نشتگ ات ءُ پت ءَ چارگ ءَ ات۔ آئی ءَ مرت کہ پت ءِ دل ہمے ماڑی ءَ مان انت ءُ آئی ءِ دلگوش گوں منی ماڑی ءَ انت ءُ یک گوش ءَ نیم چمی منی ماڑی ءَ چارگ ءَ انت۔ سبارگ ءَ پد بادشاہ گوں ہمراہاں پشت مان دات ءُ شت، بلے آئی ءِ دل ءِ دوئیں بہر گوں ہمے ماڑی ءَ اتنت ءُ آ دلمانگ ات کہ پندلے بسازیت ءُ ہمے ماڑی ءَ دستی بکنت۔ جنک ءَ بیگاہ ءَ گوں وتی لوگ واجہ ءَ سوڑگ کت ءُ استائی لوٹائینتنت ءُ آہاں پرماتی کہ آ گوربام ءَ بادشاہ ءِ ہلک ءَ برونت ءُ پہ آئی ءَ چہ منی ماڑی ءَ ڈولدارتریں ماڑی بہ بندنت ءُ بدینت۔ استا بادشاہ ءِ شہر ءَ شتنت ءُ آ شپ ءِ شپ چری جتنت ءُ بنپدش پاد کت۔ سہب ءَ داں بادشاہ ءَ بست کت ءُ چمی پلپٹینتنت ءُ بنپدی دیست، چہ استاں جستی کت کہ شما چے کنگ ءَ ات؟ آہاں گوشت کہ ما وتی واجہ ءِ گپت ءَ پہ تو ماڑی جوڑ کنگ ءَ ایں۔ بادشاہ ءَ وتی ہاسیں وزیر لوٹائینت ءُ گوں آئی ءَ گوشتی، منی دل ءَ بیتگ کہ ہمے مرد ءِ ماڑی ءَ بپلاں ءُ آئی ءِ لوگ ءُ جاگہاں دستی بکناں، بلے بیا کہ آئی ءِ استا شپ ءِ نیما اتکگ انت ءُ پہ من ماڑی بندگ ءَ انت۔ من اچ وتا پرشتگ ءُ ژنداں ءُ چہ آئی ءِ نیکیناں در اتک نہ کناں۔ ایدگہ روچ ءَ بادشاہ ءَ نپرے دیم دات ءُ گوشتی کہ پلاں روچ ءَ شمئے ورگ گوں من انت ءُ شما منی گورا بیایت۔ ورگ ءِ روچ ءَ جنک گوں وتی لوگ واجہ ءُ کارداراں بادشاہ ءِ شہر ءَ شت ءُ آئی ءِ مہمان بوت۔ بادشاہ ءَ آہاناں پہ دپ ءُ دست زرت۔ گپ ءُ رپ ءِ نیام ءَ بادشاہ ءَ جست کت انت کہ شما کج ءِ مردم ئے ءُ کئی مردم ات ءُ شمئے کسب ءُ کار چی انت؟ جنک ءَ کسہ چہ بنا گپت ءُ سیچن داں بندیک ءَ دراہیں سرگوستے گوں بادشاہ ءَ درشان کت انت کہ بادشاہ ءَ گپے ءِ سرا وتی جنک گوں لنشیں مردے ءَ سانگ داتگ ات ءُ شہر بدر کتگ ات۔ بلے جنک ءِ نصیب ءَ آئی ءَ ہمے کور ءُ بادی ئیں مرد واجہ ہدا ءَ دراہ کت ءُ آ گنجانی واہند کت انت۔ جنک کسہ آرگ ءَ ات ءُ بادشاہ ءِ ارس ٹپ ٹپ ءَ رچگ ءَ اتنت۔ جنک ءَ دیت داں پت سک گمیگ ءُ ملور انت، گڑا آئی ءَ دل داشت نہ کت۔ آئی ءَ وتی روبند بوتک ءُ گوشتے، شر بچار، من تئی لاڑکیں جنک آں ءُ اے ورنا تئی ہما کور ءُ بادی ئیں برازتک انت کہ تو من ءَ داتگ ات، بلے منی نصیب ءَ من ءَ اے حد ءَ سر کتگ۔ بادشاہ ءَ وتی جنک ءُ زامات دوئیں گلائش کت انت ءُ گوشتے، آ روچی من گوں شیطان ءَ گون کپتگ اتاں، بلے تو راست گوشتگ ات کہ ہر کس وتی نصیب ءَ۔ بادشاہ ءَ شپ ءَ آ وتی گورا داشت انت۔ سہب ءَ گوں زامات ءَ دربار ءَ شت۔ آئی ءَ وزیر ءُ گزیر ءُ دربار ءَ نشتگیں مردمانی دیما جار جت ءُ گوشت، من اے ملک وتی جنک ءِ نام ءَ کتگ ءُ چہ مرچیگیں روچ ءَ منی برازتک کہ منی زامات انت، اے ملک ءِ بادشاہ ہما انت۔ آئی ءَ زامات شاہی تحت ءَ نادینت ءُ وتی پاگی آئی ءِ سرا دات۔ History maker Balochi.